سیدا دی پہچان خدیجہ لا پی اکبر نظر نہ آوے قرآن کی قسم میں ذاکر چھوڑ جی اشرادی اے سارا سنسار بنا سائی منظور کی لکھی ہوئی چیز ہے سردے سانی تے گھر بک کیا بات اے سارا سنسار بنا مہربانی جناب اے میرے بھرا ہے نا نے ہڈے نے بہ جا سیدا رب اکبر نے اگلا مصرا پہچان خدی